بسم الله الرحمن الرحيم. ربيع القلوب دليل ونور، ليبقى صدى الذكر بين الصدور. نرتله كل ساع وحين، ولا نشتكي تعبا أو فتور. أيا خادم المصحف الطاهر، سموت بقدر من القادر. ربيع القلوب على صرحه، ينير كبدر على الساهر. تحية الطالب الدؤوب من معهد ربيع القلوب. السلام عليكم ورحمة الله وبركاته. تحية طيبة لمتابعينا في الحلقة 8 من برنامج تحية الطالب الدؤوب من معهد ربيع القلوب. روي في الحديث الشريف عن عبد الله بن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم أنه قال: ألا فكلكم راع وكلكم مسؤول عن رعيته. متفق عليه. فالزوجة والزوج مسؤولان أمام ربهما عن أهل بيتهم وعن أولادهم، ليس من أجل ما يحتاجون من طعام وشراب ولباس فقط، ولكن مسؤوليتهم الأهم هي تربيتهم وتعليمهم وتقويمهم. أين يذهبون ومن يصاحبون وماذا يقرؤون وكيف يقضون أوقاتهم. فإن أحسنوا تربية أولادهم وبناتهم دخلوا بهم الجنة ورفعوا رؤوسهم بهم في الدنيا. نسأل الله العلي القدير أن يوفقنا لما يحب ويرضى، ويثبت قلوبنا على الهدى والتقوى. ونستمع الآن إلى آيات من سورة الأنعام تتلوها الطالبة فاطمة الزهرة المغاري. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله فالق الحب والنوى، يخرج الحي من الميت ومخرج الميت من الحي، ذلكم الله، فأنى تؤفكون. فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا، ذلك تقدير العزيز العليم. وهو الذي جعل لكم النجوم لتهتدوا بها في ظلمات البر والبحر، قد فصلنا الآيات لقوم يعلمون. وهو الذي أنشأكم من نفس واحدة فمستقر ومستودع، قد فصلنا الآيات لقوم يفقهون. وهو الذي أنزل من السماء ماء فأخرجنا به نبات كل شيء، فأخرجنا منه خضرا نخرج منه حبا متراكبا ومن النخل من طلعها قنوان دانية
دانية وجنات من أعناب والزيتون والرمان مشتبها وغير متشابه انظروا إلى ثمره إذا أثمر وينعه إن في ذلكم لآيات لقوم يؤمنون وجعلوا لله شركاء الجن وخرقوا له بنين وبنات بغير علم سبحانه وتعالى عما يصفون بديع السماوات والأرض أنى يكون له ولد ولم تكن له صاحبة وخلق كل شيء وهو بكل شيء عليم ذلكم الله ربكم لا إله إلا هو خالق كل شيء فاعبدوه وهو على كل شيء وكيل لا تدركه الأبصار وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير صدق الله العظيم. الغيرة بين الناس فطرة إنسانية، وكلنا نحب أن نكون من أفضل الناس، فلنستمع إلى حديث رسول الله فيما قال عن ذلك. يقرأ الحديث الطالب عبد الرحمن المغاري. وعن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: لا حسد إلا في اثنتين: رجل آتاه الله القرآن فهو يقوم به آناء الليل وآناء النهار، ورجل آتاه الله مالا فهو ينفقه آناء الليل وآناء النهار. متفق عليه. Selon Ibn Umar, le prophète sallallahu alayhi wa sallam a dit: l'envie n'est permise que dans deux cas. Un homme auquel Allah Azza wa Jal a accordé la connaissance d'Al-Qur'an al-Karim et qui récite en prière aux heures de la nuit et du jour. Et un homme auquel Allah a fait don de richesse et qui les dépense aux heures de la nuit et du jour. Bukhari et Muslim. يقول الحبيب المصطفى: ليسأل أحدكم ربه حاجته كلها حتى شسع نعله إذا انقطع، وإلى الدعاء وسؤال الله العزيز الكريم. نسمعه من الطالبة سهام حمداوي. اللهم إني أسألك حبك وحب من يحبك والعمل الذي يبلغني حبك. اللهم اجعل حبك أحب إلي من نفسي وأهلي ومن الماء البارد. آمين يا رب العالمين. Ya Rab, je te demande ton amour, l'amour de ceux qui t'aiment et l'œuvre qui me permettra d'atteindre ton amour. Ya Rab,
fais que ton amour me soit plus cher que moi-même, ma famille et que l'eau fraîche. Amin. Ya Rabbal Alamin. قلبي ينادي يا رب صاح يا هادي يا رب قلبي ينادي يا رب صاح يا هادي يا رب ربي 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 يا ربي يا رب قلبي ينادي يا رب صاح يا هادي يا رب قلبي ينادي يا رب صاح يا هادي يا رب ربي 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 يا ربي يا رب أنت عوني أنت حصني أنت غوثي أنت أمني لست أرجو غير أني في القيامة تعفو عني ففي القيامة نرجو السلامة وفي الختامة جنة عدن ففي القيامة نرجو السلامة وفي الختامة جنة عدن ربي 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 كما عودناكم أحبتنا الكرام، قبل نهاية حلقتنا نذهب معكم إلى فقرة همسة الربيع، فتجيب على سؤال الأمس الطالبة سارة الأزرق، وتطرح علينا سؤال اليوم الطالبة يسرى بودونيت. Al-Qitmir, Al-Fatil et Al-Naqir sont trois éléments que l'on trouve sur le noyau de la date. Allah Azza wa Jal a donné l'exemple de la date, car comme on le rappelle souvent, Al-Qur'an Al-Karim a été révélé en langue arabe et s'est accommodé au mode de vie de la péninsule arabique, dont la principale nourriture était la date. Al-Qitmir est une fine membrane qui enveloppe le noyau. Dans le verset 13 de Surat Fatir, أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يولج الليل في النهار ويولج النهار في الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ذلكم الله ربكم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير. Allah Azza wa Jal s'adresse aux mécréants en leur disant que ceux qu'ils prennent comme divinité en dehors de lui ne sont même pas maîtres d'une petite membrane qui recouvre le noyau de cette date. Le mot Al-Fatil fait référence à un petit fil très fin qui se situe au milieu du noyau. On peut voir l'emploi de ce mot dans le verset 71 de Surat Al-Isra. Bismillahirrahmanirrahim. يوم ندعو كل أناس بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا. Al-Naqir, quant à lui,
Il est le petit creux qui se trouve au dos du noyau parallèle al-fatil. On peut voir qu'il est utilisé dans le verset 124 de Surat An-Nisa. Bismillahirrahmanirrahim. ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا. Allah Azza wa Jal a employé ces termes pour nous expliquer que le croyant qui aura fait de bonnes actions entrera au paradis et ne subira aucune injustice, fût-ce d'un creux ou d'un fil de date. Alors, cher public, quand viendra l'heure de rompre votre jeûne, ne vous empressez pas de jeter le noyau de votre date. Prenez le temps d'analyser ces 3 éléments dont on vient de parler et rappelez-vous de dire Subhanallah. Assalamu alaikum, je suis et j'ai l'honneur de vous présenter la question du jour. Nous savons qu'Al-Qur'an al-Karim possède de nombreuses caractéristiques miraculeuses, du point de vue scientifique et historique. Mais en plus de cet aspect, le Coran possède également un style étonnant et inimitable sur le plan littéraire. En effet, le choix des mots employés dans le Coran est tout à fait exceptionnel. Chaque voyelle et chaque lettre est d'une précision absolue. Aujourd'hui, j'attire votre attention sur 2 mots dont les lettres qui les composent sont exactement les mêmes, à la différence que l'un s'écrit avec une fatha et l'autre avec une kasra. Il s'agit de mukhlisin et de mukhlasin. Vous pensez bien que cette différence a un sens. D'après vous, lequel? Je vous donne rendez-vous dans le prochain épisode, Inch'Allah. En attendant, n'hésitez pas à intervenir sur notre Facebook et notre chaîne YouTube. Assalamu alaikum. وفي الختام أحبتنا نرجو الله أن يتقبل منا ومنكم صالح الأعمال وإلى اللقاء غدا مع حلقة جديدة من برنامج تحية الطالب الدؤوب من معهد ربيع القلوب.